السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک؟ امید ہے کہ تساں ٹھیک ٹھاک ہوسو۔ ماشاءاللہ میں وی تہاݙی دعا نال ٹھیک ٹھاک ہاں۔ اڄ اسیں بݨیندے پئے سے سونے دے رنگ، ٹھیک ہو ڳیا، پٹی مار آیا سے تے اے انہیں کوں ݙینگا کر کے نا گرم کرینے ہیں تاکہ نرم تھی ونڄے۔ ایں ہاٹ ہے نا، اینکوں گرم کریسوں، ول نرم تھی ویسی، گول تھی ڳئے۔ اینکوں گرم کریندے پئے ہیں۔ پلیز ساݙی ویڈیو مکمل ݙٹھی کرو یار، پلیز۔ بڑی محنت نال ویڈیو بݨدی ہے۔ تے ول میری ویڈیو آندی وی میرے خیال وچ ہفتے وچ ہک دفعہ وی اوکھی ہے۔ تے تساں مہربانی کیتا کرو، مکمل واچ کیتی کرو یار، محنت کیتی نال۔ اساں وی تے تہاݙے نال ویڈیو نال فل سپورٹ کرینے ہیں۔ ٹھیک ہے، ݙٹھے وے ہݨ نرم تھی ڳیا، ݙٹھے وے۔ گرم نہ تھیوے تے سخت رہ ونڄے، ہارڈ رہ ونڄے۔ ایندی ناپ کریندے پئے سے۔ اے ویورز قلعہ جیڑھا یعنی کہ پیپ رنگ بݨاوݨن۔ ساݙی ویڈیو دے نال نال ودے رہسو تے تہاکوں پتہ چل ویسی بھئی اے کیویں اساں محنت کرینے تے کیویں ساݙے کولوں گاہک آکھ ݙیندے نا بھئی اے تاں تساں کل پرسوں بݨا گھنسو۔ تاں محنت لڳدی ہے۔ ہک دفعہ پٹی مارے، ولا سونا گھن آیا، ولا اتھاں پکائی کیتی، ولا چا ڳیا ملتان یا کوٹے دوں، اتھوں دھلائی چھلائی کروائی تے بعد اچ ولا چا آیا۔ اے ویورز وچ اندری، یعنی کہ ایندے سوراخ ہے نا، اے ول گول تھیندی ویسی تے برابر بہترین تھیندی ویسی۔ اے ہݨ پتری گول تھیندی ویندی ہے۔ اے گول تھی کے ݙٹھے وے۔ اے اوہ پتری ہے وے، ݙیکھ کیویں پلیم بݨائی سے بہترین۔ ݙیکھو، ݙٹھے وے۔ اے اتھاں ٹانکا لاوݨا ہے۔ اے ویورز ہیوے ریت۔ اے ریت ایں ڳالھوں پیندے پئے کیونکہ وچ پولی اے ول کم ݙیندی ہے۔ ریت نہ ہووے تاں ول پولا پیپ ہے، پیپ ݙینگا تھی ویندے۔ ایندے وچ پیندے پئے ریت۔ دھوکا کوئی کینسے کریندے پئے۔ اے ول بعد وچ ریت کڈھ گھنسوں جیڑھے ویلے ساݙا کم تھی ویسی۔ ݙٹھے وے۔ اے وے ریت۔ تے ولدی نہیں میں ݙتی میکوں۔ ایندے وچوں ݙو ہݨ اے نہ آکھے ویڈیو میرے کولوں شارٹ نا، او ڈیلیٹ تھے ڳئن۔ اے ݙٹھے وے، ریت پاچ ڳئی ہے، اے مڑیندے پئے۔ ایویں جے ریت نہ پاتی ہوئی ہوندی تاں اے موڑݨ ٹائم ول ݙینگے تھی ونڄن ہا۔ صحیح پیپ کینا موڑ آوے ہا۔ لیکن ہݨ میں ٹٹ ونڄے ہا، ݙینگا تھی ونڄے ہا۔ تساں اونج وار خود بخود آکھے تساں کہ ایویں میݙا ہݨ اپݨا حالات تیرے سامݨے ہن۔ صحیح پلین پلین آ میرے اڄ نہیں آرام تھیندا پیا، میں آپ فل پریشان ہاں۔ اے کیندی ڳالھ تساں کیندی کریندے بیٹھے تساں؟ او انہیں تاں پہلے دی ڳالھ کیتی، انہیں تاں میں تاں ڳالھ نہیں کیتی۔ اے ندیم دی گھر آلی کوکے چاتے ہیں، 4100 بقایا بچا ہئی۔ ہاں، تے اوندا میں ڳالھ کریندا بیٹھا۔ اوندی تاں پہلی ݙو دی ڳالھ ہے، تاں او اپݨے پہلی ݙو، میں اوندی ذکر ہی کائنی کیتا۔ جی ہاں، اوندو تساں سنیہا پچواؤ ہی نہ، او تاں ول ناراض نہ تھی ونڄو، آکھے بھئی میں کو اے ݙیہدے پئے ویورز، اے مڑ ڳئے، بہترین بݨ ڳئے۔ اے کٹائی تھی ڳئی ہے۔ ݙٹھے وے، اے ریت نکلدی پئی ہے۔ اے جیکر خدا نہ خواستہ اے ریت وچ پا ݙیندے نا جیڑھا سنارا، اوندے نال وزن ودھ ویندے۔ ریت ویندی سڑ ہے، تھوڑی بہت بچدی ہے، بچدی کائنی، لیکن ودھی تاں وچ رہندی ہے نا۔ لیکن اللہ پاک نہ ایسا کم کرواوے تے نہ اساں اینجھا سوچے کݙاہیں۔ بس سارا کم تھی ڳیا، اساں ریت کڈھ ݙینے ہیں۔ اے صرف ریت انہیں چیزیں پاتی ہے، پیپ والیاں چ۔ اے ݙٹھے وے، ویورز تیار تھی ڳئے۔ ہݨ انہیں دا کریندے پئے ہیں وزن۔ اساں کیونکہ گاہک کوں وزن، اے وزن ݙیوݨے نا، جیڑھا موقع تے کنڈے تے تھیوݨے۔ 00۔ اے ہے وزن، 2 ماہ 3، 7.5 رتی۔ ٹھیک ہو ڳیا۔ ہݨ پیندے پئے نے تے موتی۔ میں انہاں کوں آکھیے، میں کہ اے پا گھنو، آہدن کوئے نہ، اے موٹے موٹے پا ݙیو۔ میں کہ بریک بریک ہن، اے سوہݨے لڳسن۔ کہنا سائیں، اے نہ تے اے ہوون۔ چلو، ساکوں کیا، ہر کہیں دی اپݨی مرضی۔ اے بریک ہن، سوہݨے لڳن، کیونکہ جوڑی وی چھوٹی ہے، اتنا وزنی کائنی، سوہݨی لڳے۔ ٹھیک ہو ڳیا۔ ساݙی ویڈیو آپ کو پسند آئی، پسند، لائک، سبسکرائب، کمنٹ، پلیز۔ اے ہݨ مکمل تیار تھی ڳئے، ݙیہدے پئے وے نا؟ تاں اے پارٹ میرے خیال وچ تساں پہلے وی ݙٹھے۔